جور د فولاد يما غرن منم زغور سر د پاسا سر منم خبخ خبر دا چما سر د غرا دخل سر د غرا دا گڈ ڈائیلاگ اس واورا بیڈ ڈائیلاگ شریفے د سر د پاسا سر دے او د بدماشے غر دے غر دشمنی پٹکو سرکوم نو پٹو سرنا تمام بیزن پاد بل چانا تو شریف رو اللہ سے جولی دی نن بدر لدا جس مڈو کو سر جا میں ماتکم او دا پدما شیو در نفاتکم دوخا دوخا راغ دا کٹوخا زما پسل چھ دی انتقام کم اور بلی کی آغا بس صرف و صرف دا شریفی پا وینو سڑی کی دا شریفی پا وینو صدا بدما شیخ خامار ام خامار بے بدر نہ ماتے کم اور بدماشی بدر نہ پاتے کم اب انگریزے کی سوئی Fantastic! The end!